أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ اللہ اڄ دی خوشی دا صدقہ تمام مومنین دے گھر خوشیاں دا نزول فرما۔ تمام مومنین و بانیان دے گھر ٻچیاں نال خوشیاں دا نزول فرما۔ خالق مالک ہر دے ٻچے نوں نیک تے صالح بݨا۔ اڄ دے دن دا صدقہ ہر دے ٻچے نوں وفادار بݨا۔ خالق مالک التجا ہے، اس خوشی دا صدقہ ساݙے اتے 12ویں امام نوں راضی فرما۔ خالق مالک بارگاہ ہذا نوں امام دے ظہور تک آباد فرما۔ جتنے عزادار، مومن، سنی، شیعہ، مولا غازی باب الحوائج دے منݨ والے جشن تے تشریف فرما ہن، اللہ انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ انہاں دے گھر، مال، اولاد، جان دی حفاظت فرما۔ بانیان میرے بھراواں دے رزق حلال اچ اضافہ فرما۔ اللہ مرحومین دی بخشش فرما۔ ولی الامر مولا دا جلدی ظہور فرما۔ جتنے مریض ہن مولا دی غیبت دا صدقہ صحت عطا فرما۔ چاچے احمد نواز نوں کلی صحت عطا فرما۔ روئے زمین تے تمام مومنین مریضاں نوں صحت عطا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد و عجل فرجہم۔ عبادت عظیم کرو، اچی صلوات پڑھو۔ اچی دا مطلب ہے بھئی سارے پڑھو جیڑھے ٻیٹھے ہو۔ صل علی محمد و آل محمد و عجل فرجہم۔ اجازت ہے بھئی میں بات شروع کراں؟ اے چاچے آکھیا نہیں بھئی جے تائیں ݙوہے ذاکر نہیں امدے، اے تاں کھلا ہے۔ اے ڳالھ سچی نہیں جی۔ ݙینہہ لہندے تائیں نہیں امدے تاں میں کھلا ہی نہیں۔ ٻیٹھے ہو، مڑ صرف توں نہ رہ ونڄے نا۔ ہک ہک مولا تہانوں زندگی دیوے، مولا تہانوں سلامت۔ رجب علی دا، شعبان نبی دا، تے جیڑھا اتوں پیا آندا ہے، او اللہ دا۔ سیرے پیر نوں پتہ ہے، باقی کہیں نوں پتہ۔ ساریاں نوں پتہ ہے نا بھئی اللہ دا مہینہ۔ ایہو ہسݨ تہاݙا جشن ہے، لیکن ڳالھ ایݙی وݙی پیا کرینا بھئی پنج قصیدیاں دا لطف اسے ہکے ڳالھ اچ۔ رجب علی دا، شعبان نبی دا، تے ماہ رمضان اللہ دا۔ کل ہک ذاکر ڳالھ سݨائی ہے، او میں تہانوں سݨاواں چا۔ کل ہک ذاکر آکھیا بھئی ماہ رمضان دا چن جو چڑھیا تے بندہ بھڄ کے چھت تے چڑھ ڳیا، کوٹھے دی چھت تے۔ ݙوہا کولوں ٹپیا، اس آکھیا خیر ہے، روزہ تے ہک کدی نہیں رکھیا۔ تے مرے اے کہ چن کیوں ویہنا؟ اس آکھیا دشمن دی چڑھتل ویکھݨی چاہیے۔ توجہ ہے تہاݙی؟ اللہ تہانوں آباد تے شاد۔ ایتھے ہک ترتیب ہے، بس تساں خوش ہو ڳئے ہو، میں مطمئن ہو ڳیا۔ تھوڑے جے ہور توجہ کرو جی۔ بھائی رجب، شعبان تے رمضان، اے ترے مہینے ترتیب ہے۔ اے علی دا ہے، شعبان نبی آکھیا میرا ہے، ماہ رمضان اللہ آکھیا میرا ہے۔ کلمہ کیویں ہے؟ لا الہ الا اللہ، محمد رسول اللہ، علی ولی اللہ۔ لا الہ الا اللہ پہلے، مہینہ ہی اوہدا پہلے ہووݨا چاہیدا ہے۔ اڳوں ہے محمد رسول اللہ، مڑ ہووݨا چاہیدا ہے شعبان، مڑ ہے علی ولی اللہ، مڑ ہووݨا چاہیدا ہے رجب۔ اللہ دے اے ترتیب میں کر ݙتی ہے بھئی رجب علی دا پہلے، مڑ نبی دا شعبان آ ڳیا، مڑ ماہ رمضان میرا ہوسی۔ میرا اللہ اے کیوں؟ جو کاظم آلیاں نوں توں چا ݙس خاکی ہو کے، اللہ دے بھئی کجھ بندیاں ڳلی اچ ٹرݨا ہئی تے آکھݨا ہئی سانوں اللہ کافی ہے۔ میں اے ترتیب ݙسی ہے جو مینوں ملݨا ہی نہیں تاں پہلے علی دا دروازہ۔ کیا بات ہے تہاݙے سوہݨ۔ سارے ٻولو حیدری۔ بڑی مہربانی جی، مہربانی سائیں، مہربانی سائیں۔ اگر میری ذات نوں ملݨا چاہندے ہو تاں پہلے علی دا دروازہ، پھر نبی دا دروازہ، تے اڳاں میری ذات۔ ڈائریکٹ میں کوئی نہیں ملݨا۔ ٹھیک ہے جی، ایتھے ہک ہور دلیل ہے۔ اے ہݨ ساݙا سلسلہ اے ہو ڳیا ہے بھئی قصیدیاں والا ذاکر نہ آوے نا، تے بندے آہدن مولوی دا کیا کم ہئی جشن نال۔ در حالانکہ ڳالھ مولوی دی ہئی۔ صاحب علم بندہ ݙس سڳدا ہے بھئی جس معصوم دی آمد ہے، او سانوں آکھݨا کے چاہندا ہے۔ ہاں سائیں، تساں سمجھدار لوگ ٻیٹھے ہو قبلہ۔ اے سچ تے حقیقت اے ہے بھئی ساݙے کول علماء دی دوری ہوئی ہے، جیڑھی وجہ توں اساں صرف قصیدیاں تے ڈھول تے نچݨ تے لڳ ڳئے ہیں۔ جشناں دے وچ پٹکے اݙاوݨے، نعرے مارݨے، ذاکراں آکھݨا اٹھی کے نعرہ مارو، جیڑھا ٻیٹھے شودا اوکھا او کیویں اٹھی وے؟ ہاں سائیں، کنہاں آکھیا بھئی ہتھ ݙوہے چا کے مارو، ہو سڳدا ہے ہک ٹیکی ٻیٹھا ہووے۔ او ݙوہے ہتھ کیویں چاوے شودا؟ بھائی میرے محترم، جیڑھا انہیں نا جشن دی خوشی جیڑھی معصوم ݙسی ہے نا، او تینوں ݙس ݙینداں، توں لطف لے لویں۔ معصوم فرمیندن، تیرے دل اچ تے تیرے چہرے دی اے ٹکڑی ٹردیاں پھردیاں ݙسے جو اڄ غازی دی آمد ہے، میں شیعہ، میری عید ہے۔ بہت بڑی مہربانی سئیں۔ سب ٻولو حیدری۔ بڑی مہربانی سئیں۔ اللہ تہانوں سلامت رکھے، آباد رہو تساں۔ اے ترتیب جیڑھی ہے شعبان دی، اے نبی کیوں آکھیا جو میرا مہینہ ہے؟ حالانکہ نبی پاک دی جیڑھی آمد ہے، او ربیع الاول اچ ہوئی۔ ربیع الاول اچ۔ 12 ہی آہدن، 17 ہی آہدن۔ 12 نوں اہل سنت بھائی آہدن، میلاد ہی منیندن۔ تے 17 نوں شیعہ آہدن، بھئی نبی دی آمد ہوئی۔ لیکن او آہدا میرا شعبان مہینہ ہے۔ آکھیا میرا ربیع الاول مہینہ ہے، جو ربیع الاول جو آیا ہی۔ او آہدا شعبان میرا مہینہ ہے۔ کس لئی آکھیا سوں؟ اڄ 4، تے جیڑھی کل 3 آئی نا، کل 3 والا شہزادہ جو آیا ہے، اونوں جھولی چا کے آہدا، حسین منی وانا من الحسین، میں حسین اچوں ہاں، حسین میرے اچوں ہے، میرا اوہو مہینہ ہے جیڑھا حسین دی آمد دا مہینہ۔ ٻولو حیدری۔ بڑی مہربانی۔ اے جتنے تساں اتھے ٻیٹھے ہو، اتنے موٹر سائیکلاں تے ٻیٹھے ہاں۔ اے سچی ڳالھ ہی نہیں۔ اے لڳیا نا، اتنے بندے موٹر سائیکلاں تے ٻیٹھے ہن، تے او جیڑھے بندے ٻیٹھے ہن موٹر سائیکلاں تے، او لنگر ہی کر رہے ہن۔ اے میں صحیح آہدا پیاں ساں۔ کل ہی میں ڳالھ کیتی ہے، وچ کوئی بندہ ہوسی، جے نہ ہی ہوسی تاں تہانوں ݙس ݙینداں۔ بھئی اڳے مومن لنگر کریندے ہن آخر تے۔ او کیوں؟ بھئی سارا ݙینہہ مجلس سݨسن۔ تے مومن ایݙے سیاݨے ہو ڳئے، امدے ہی آخری ذاکر دے وارے۔ بھئی لنگر جو آخر تے ہووݨا ہے، تے مڑ ہک ہن سݨ لیساں تے لنگر کر لیساں۔ جے اگر پہلے کریوے، تے مڑ میرا سائیں انج ہوندا جیویں ٻاہر ٻیٹھے۔ کوئی نہ سائیں، کوئی نہ بابا۔ اے اڳے جھوک اعظم دی بندے آہدے ہن بھئی شکایت تے گلہ ہے۔ او گلہ اے ہے بھئی ذاکر سݙیندن تے سݨݨ نہیں آندے۔ ہݨ شودے سݨدے ہن، لیکن تھوڑی جی تبدیلی کیتی ہے نے۔ او تبدیلی ایہا کیتی ہے نے بھئی ٻاہر دا بندہ نامور کوئی سݙو تے تاں آمنے آئے۔ جے کوئی ذکر کرݨ والا بھاویں جتھوں دا ہی ہووے، اساں نہیں سݨدے۔ ناں آلے نوں سݨنے ہیں۔ بھائی جان، اجر ناں آلے نہیں ݙیوݨا، اجر اس ݙیوݨا جیندی جھولی اچ غازی اڄ آئے۔ سمجھ آ رہی ہے بھائی صاحبان؟ مہربانی۔ اولو اولو اللہ کریسی سݨدے سݨاندے۔ تے اڳے مہر صابر این مینوں فون کیتا ہے، میں سمجھیا بھئی ممبر چا کے رجوائے تے آیا کھلا۔ کاوڑی کیوں سا کہ ذاکر مک ڳئے تے اتھائیں ٻیٹھا ہے۔ او چاہ میں پیندا ٻیٹھا ہم، ݙو گھٹیاں بھر کے رکھی ہیں۔ اللہ بخش نوں آکھ آیاں بھئی رکھیں، شامی مڑ پیساں۔ توجہ ہے تہاݙی؟ ذہن تیار ہیں تاں میں بات کراں۔ شعبان عزتاں والا مہینہ، شعبان برکتاں والا مہینہ، شعبان رحمتاں والا مہینہ۔ اس شعبان دے وچ کسے معصوم دی شہادت کوئی نہیں، کسے دی شہادت کوئی نہیں۔ محرم وچ کسے دی آمد کائی نہیں، محرم وچ جشن کوئی نہیں، ایدے وچ غمی کوئی نہیں۔ کیوں؟ اللہ اپݨی عدالت وکھائی ہے۔ اللہ دا جیڑھے شیعہ بݨنے نا 12 دے، انہاں نوں مہینے چݨ چݨ کے پیا ݙینا، جݙݨ خوش ہووݨا شعبان اچ ہو لویں۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے تہاݙے سݨݨ دی۔ مہربانی، ہتھ اٹھیندے ذریعے نال مس ہوویں۔ اچھا، تے جیلے غمی ہووی، او محرم منا لویں، او وی اجر لے لویں۔ تے مڑ معصوم دے بوہے تے ڳئے، اسے بھئی مومن دی علامت تاں ݙسو۔ تے بادشاہ جیڑھی علامت ݙسی ہے، کمال ہے۔ بادشاہ فرمیندن، او بندہ مومن ہے ساݙے کاغذات ہے جیڑھا ساݙی خوشی اچ خوشی کرے تے ساݙی غمی اچ غمی کرے۔ ٹھیک ہے، تے جیڑھا جشن آلے ݙینہہ ہی نہ ٻولے ذاکر نال، اوہدی خوشی دی تاں حد نہ ہو ڳئی، اس تاں اخیر کر ݙتا بھائی۔ او بابا کاوڑے ودونا ݙو ڳلاں توں، یا لنگر توں تے یا پچھوں کوئی سواݨی والا مسئلہ۔ او گھروں ہی بندہ لڑیا ودونے تے کداہیں نہیں ٻلیندا۔ اے کیݙے سوہݨے ہس پئے ہو جی۔ اللہ تہاݙیاں ہاسے تے ہمیشہ نصیب کرے، خوشیاں نصیب۔ توجہ بھائی، رجب وچ مولا علی نقی آئے، مولا باقر آئے، تے 13 رجب نوں تاں او آ ڳیا جیڑھا 11 اماماں دا بابا ہئی۔ ٹھیک ہے جی، رجب وچ وی خوشی ہوئی، ٹھیک ہے، لیکن مڑ رجب غمیاں دے ایام وی آ ڳئے۔ تے جیڑھا شعبان ہے، اس تاں اخیر کر ݙتا۔ بھئی شعبان دا پہلی رات چن چڑھیا تے دنیا تے اس دا نزول ہویا، جئیں حسین نوں بچا کے پھر شام وچ ونڄ کے پھر مکمل دین بچا کے مدینے آ ڳئے۔ جناب عالیہ پاک بی بی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ اے جیڑھی اچی صلوات نے پئے پڑھدے، کوئی مسئلہ تاں نہیں؟ صل علی محمد و آل محمد و عجل فرجہم۔ مہربانی۔ او بھائی، کتاب دا نام ہے ہدیۃ الشیعہ، لکھݨ والے دا نام ہے باقر دادشتی۔ اے جیڑھا اوہدا مصنف ہے، او ہی عالم ہے، او ٻال نہیں، تے نالے روٹیاں اڳاڑݨ والا ہی نہیں۔ میں ڳل ذمہ داری دی پیا کردا، میں ہور آسان کردا۔ بھائی، جیڑھا روٹیاں جمعرات نوں اڳاڑے، ہکے بالٹی دے وچ سوجی وی، دہی وی۔ صحیح ہے، سیویاں وی، تے ہر شے رلا کے تے شامی صف تے پلٹی کھلووے، او ہور ہن۔ تے جینوں نجف والا جواب ݙیوے، او عالم ہور ہن۔ کیا بات ہے بھائی تہاݙے سݨݨ دی۔ باقر دادشتی دے پاروں اے ڳل بڑی مشہور ہے بھائی، نجف ویندا ہئی مولا دے حرم وچ، تے پیراں آلے پاسوں ٻہہ کے آہدا ہئی، السلام علیک یا امیر المومنین۔ تے ذری چ جواب آندا ہئی، باقر دادشتی، فضیلت سوہݨی لکھی ہئی، میں علی دا ہی تیرے اتے سلام۔ اللہ اکبر۔ او باقر دادشتی ڳل لکھی ہے، ہے صلوات دی عزت دی، دل ہووے تاں سݨا ݙینداں تہانوں۔ چلو اتھے نہیں تاں کہیں ہور جاہ تے صلوات پڑھی رکھیا، عبادت ہووے۔ میرے محترم، او آہدے بھئی جس لے نبی پاک معراج تے ڳئے نا، تے ستویں اسمان تے ڳئے تے ہک فرشتہ ٻیٹھا ہئی۔ اوہدے ہتھ، انگلیں تے وچ لکیراں ہزاراں ہا۔ انگلیں ہزاراں ہا، ہتھ ہی تے وچ لکیراں ہی ہزاراں ہا۔ تے اے حالت کریندا ٻیٹھا، حساب ٻیٹھا کرے۔ نبی کول ڳئے، انہاں آکھیا، میں تاں ڄاݨداں، اے نال آلے ݙس کس واسطے بݨیا ہے تے کریندا کے ٻیٹھے؟ ٻولو بھائی تھوڑا جیہا۔ بݨیا کس واسطے، کریندا کے ٻیٹھا؟ اس آکھیا، جی میں حساب و کتاب واسطے بݨیا تے میں حساب کتاب کریندا ٻیٹھاں۔ نبی فرمایا، تے کیڑھا کیڑھا حساب کرینا ہے؟ اس آکھیا، میرا سائیں، جیڑھی آسمان توں زمین تے بارش نہیں آندی، اوہدے میں قطرے ڳݨ لینا تے مینوں ایہی پتہ ہوندا ہے کیڑھا کیڑھا قطرہ کیڑھے کیڑھے مقام تے ڳئے۔ سمجھ آ رہی ہے تو بولو تھوڑا جیہا۔ نبی پاک رکے تے نال آلیاں آکھیا، سائیں، ایہدے کولوں کئی ڳل پچھو چا، بھئی کوئی حساب ایہدے شمار اچ نام دوے کوئی ہے سہی، جیڑھا قطرے ڳݨ لیندے، او تاں ٻہوں وݙا ریاضی آلا ہویا، او تاں بڑا سیاݨا ہویا۔ کوئی اس نے سر جھکا کے آہدے، جی اگر میرے حساب اچ حساب شمار میرے توں نہیں ہوندا تاں او ہکو ہی ہے، جیلے پنج ست مومن رل کے تیرے اتے تے تیری آل تے صلوات پڑھدن، میں وکھرا وکھرا ثواب شمار نہیں کر سکدا۔ پڑھو صلوات سارے، اللہم صل علی محمد و آل محمد۔ بڑی مہربانی۔ آؤ جی اڳے چلیے بھائی۔ شعبان، شعبان خوشیاں دا مہینہ۔ 3 شعبان نوں او آئے جئیں اللہ دے پکڑے ہویاں نوں رعایت لے ݙتی۔ کوئی نہیں ٻولے تساں، میں سمجھا ہی نہیں سڳیا۔ اے جیڑھا فطرس ہے، اینوں اللہ سزا ݙتی ہئی۔ چھوڑیا کائیں؟ مولا حسین۔ کیݙا خوش ہو کے ڳیا، جیلے ہٹیا ویندا ہئی، اڑدا ویندا ہئی۔ تے اڳلے آکھیا، اے مڑ مڑ آہنا، میں ساریاں توں وݙا، حوصلہ کر، اڳے تے ایہا ڳل کیتی ہئی۔ اس آکھیا، اڳے صرف دعویٰ کریندا رہیا نا، مینوں پتہ کوئی نہ ٻوہے دا۔ ہݨ ٻوہے دا ہی پتہ لڳ ڳیا، دعویٰ میرا ہے، دلیل حسین ہے۔ شاباش بھائی، کیا کہنے تیرے سݨݨ دے۔ مہربانی۔ ہݨ ہو سڳدا ہے، ہݨ میرے پر نہیں کسی سڳدے، میں ٻوہا ویکھ لیا۔ اتے جھکدا ویساں، سر جھکائی ویساں، عطا ہوندا ویسی۔ ٹھیک ہے جی۔ اے اتھے کیتس آندیاں، تے جیلے ڳیا ہے، اس لئی کیا کیتس؟ اس لئی ہک مجرم نوں رعایت چا ݙتیس۔ تساں اگر اس ڳل تے پہنچ ڳئے ہو تاں لطف بڑا ہے۔ جس لے آیا ہے 3 شعبان نوں، اس لئی ہک مجرم نوں رعایت، تے جیلے 10 محرم نوں ڳیا ہے، اس لئی ہک مجرم نوں رعایت۔ جیلے آیا ہے، اولے فطرس نوں پر ݙتس، جس لے ونڄݨ لڳا ہے، اس لے ہور نوں جنت حسین عطا کر ݙتی۔ کیا بات ہے تہاݙے سݨݨ دی، بڑی مہربانی سئیں۔ ہک صلوات پڑھو جی، سید تشریف فرما ہوون۔ آؤ سائیں، بسم اللہ، بسم اللہ، مولا سلامت رکھے۔ ہݨ انہاں نوں ممبر ݙیویے چا یا میں تھوڑا جیہا پڑھ لواں؟ ہیں؟ اچھا، پیر بھڄ کے انج آکھے، پڑھ لو، پڑھ لو، نیاز منوں دا پیر ݙیندا ٻیٹھا۔ اے تیری پیر حیاتی ہووے، تھوڑا جیہا حوصلہ تاں رکھیا کر۔ ٻہوں تاولو وینا ہے۔ نہیں سئیں، میں لہہ ونڄاں تیرے حکم نال۔ توں اشارہ کرنا ہئی تے میں ڳیا۔ ہݨ تھوڑی جہی توجہ کریا ہے بھائی، بہت ضروری، بہت ضروری۔ اے علم سݨݨ والے لوگ ٻیٹھے ہو۔ شعبان نبی آکھیا میرا مہینہ ہے، 3 نوں آئے مولا حسین۔ مولا حسین بادشاہ دی آمد، 9000 فرشتہ تے انہاں دا سردار جبریل۔ 9 ݙیہاڑے، 9 ݙیہاڑے، 3 توں اڳاں 9، 12 شعبان تک جناب جبریل 9000 ملک دے نال بی بی دے بوہے تے آندا رہیا۔ تھوڑے بندے اس ڳل نوں سمجھے۔ حیدری، مہربانی۔ آندا رہیا، جیلے ناواں ݙینہہ آئی نا، ناواں تے آندا پیا ہئی۔ اے ایں الٹا لٹکیا کھڑا ہئی، اس گردن پھیری۔ اس آکھیا، جبریل، اڄ ناواں ݙینہہ تے میں ہی ویکھ رہیا، کلھا ہی نہیں ہوں، رش ہی ٻہوں ہے فرشتیاں دا۔ تے ہیٹھاں ویندے کھلے ہو، قیامت نہیں آ ڳئی؟ جیڑھی ڳل جبریل کیتی ہے نا، تیرا ہتھ نہ اٹھیا، میں انجے سمجھساں بھئی مینوں سݨنا نہیں چاہندا یا ذکر دی تائید نہیں ہو رہی۔ جݙاں آکھیس نا قیامت نہیں آ ڳئی، جبریل ہتھ دا اشارہ کر کے آہدے، چپ کر، قیامت نہیں، سیدہ دی جھولی چ امامت آ ڳئی۔ کیا بات ہے حیدری، بہت بڑی مہربانی سائیں، بڑی مہربانی جی، بہت مہربانی۔ اچھا، اے جبریل کون آئے؟ ما اسمہ، ناں ݙس۔ جیڑھا آیا اوہدا ناں ݙس۔ جبریل آہدا اوہدا ناں حسین۔ اس آکھیا اوہدا ناں حسین ہے؟ جی جی۔ اس آکھیا تے توں کیوں خوش ہوئے ہیں؟ اس آکھیا ناں ہی تاثیر ہی ایݙی وݙی ہے۔ اس آکھیا کیا کراں؟ اس آکھیا پراں تے لݙ چا تے لئی ونڄ۔ ہے تے ایہا تکلیف لے ونڄݨ والی۔ اس آکھیا اڳاں کے کریسوں؟ اس آکھیا میں منگساں، او عطا کریسن۔ منگ میں لیساں۔ اس پراں تے ٻہایا، لے کے آ ڳئے۔ ایتھے۔ بھئی، اینوں سزا کیوں ملی؟ ہاں۔ میرا سائیں، ہاں، اے ڳل بڑی سوہݨی۔ او آہدے بھئی جبریل ادوں اجازت لئی نہیں بھئی اینوں لے ویݨا ہے یا نہیں لے ویݨا۔ ٹھیک ہے، بڑی سوہݨی، سوال بڑا سوہݨا ہے، جواب اس توں ہی سوہݨا نے۔ لطف لؤ بھائی، جواب اس توں ہی سوہݨا نے۔ کیوں جیڑھا 9 ݙیہاڑے، جیندے 8 ݙیہاڑے بوہے تے آ چکا ہئی، او جبریل نوں ݙس چکے ہن جو کل آلے ݙیہاڑے مجرم راہ اچ ملسی آ، لئی آویں، میں حسین لجپال۔ کیا بات ہے، سب ٻولو حیدری۔ مولا تیری زندگی دراز فرماوے، مولا تہانوں سلامت رکھے، آباد رہو۔ اے جواب دا لطف آیا نے جی؟ مہربانی۔ اچھا، ہک ڳل اس توں اڳاں میں سجاد بھرا توں اڳاں ہک ہور ڳل کراں۔ بھئی اے سوال ہی تاں بݨدا ہے بھئی اے مر ڳئے دے پر ٻال ڳئے کدے ہن؟ کھسی کیوں ڳئے؟ اے وی مولا حسین دی عزت دی سطر ہے بھائی محمد زوار جی۔ اے کیویں عزت دی سطر ہے؟ پڑھ دینا، لطف لؤ تساں۔ اے اڑدا بڑا تیز ہئی۔ جبریل دے مقابلے اچ اے اڑدا ہئی۔ ہک ݙینہہ جو اڈݨ لڳا، سر جھکا کے آہدے، جے اگر اینج اڈݨا ہے تاں مڑ میں اینج نہ کراں چا۔ بھئی اللہ دی پوری کائنات اڄ آلے ݙینہہ صرف ویکھ نہ لواں۔ پرواز شروع کرینا تے شام تائیں ویکھ کے آ ویساں۔ اس پرواز شروع کر ݙتی، کرݨ لڳا تے اتوں آواز آئی، تینوں بݨایا میں، پر میں ݙتن، طاقت میں ݙتی ہے، میں علیٰ کل شیء قدیر پیا آہداں، 30,000 سال تیری زندگی ودھ ڳئی۔ اے جیڑھی ڳل کیتی ایہدے نال 30,000 سال تیری زندگی ودھ ڳئی ہے، تیرے پراں بالاں دی طاقت ہی ڈھیر آ ڳئی ہے۔ ساری کائنات تاں توں میری ویکھ نہیں سڳݨی، تے میں اللہ دا دل ہے، صرف او جنت ویکھ جیڑھی میں حسین دے نوکراں واسطے بݨائی۔ ٻول سڳدا ہیں تاں ٻول لیں تھوڑا جیہا بھائی، بڑی مہربانی سائیں۔ اس اڈݨا شروع کر ݙتا تے 30,000 سال ڳئے مک۔ ادوں ٹائم مک ڳیا تے ادوں او ڈھے پیا۔ جݨیا تے پچھاں ݙٹھا تے حور ہک منہ کڈھیا اپݨے دروازے اچ تے منہ کڈھ کے ہسݨ لڳ ڳئی۔ پچھاں جو ݙٹھا تے شرمسار ہویا۔ شرمسار ہو کے پچھیا، توں کون ہیں؟ تے ہسدی کیوں ہیں؟ اس آکھیا، تے توں کون ہیں؟ ایتھے ڈھٹھا کیوں ہیں؟ اس آکھیا، میں تاں فرشتہ اللہ دا، تے ویہدا ودم اللہ دی کائنات، تے بس ہݨ میری طاقت مکی، تے میں تاں ڈھے پیاں، اتنا ہی اڈ سڳدم۔ پچھوں کھلو کے آہدی، میں ہسدی تاں ہاں، اے 30,000 سال اچ تاں اڄݨ اس دائی دا ہی ویڑھا ختم نہیں ہویا جیڑھی حسین دا جھولا جھلیندی ہووے۔ سارے ٻولو حیدری۔ مہربانی۔ سمجھ آ رہی ہے تہانوں؟ پڑھاں یا بس؟ پچھوں کوئی آیا ہی ہے، اے صرف پیر ہیں۔ بس پیر ہوراں تے مڑ ٹھیک ہے، مڑ رل کے اساں پڑھنے۔ ہاں، مڑ اڄݨ ہک ہتھ کوئی ہور رلݨ ݙیواں نا ذاکر۔ بھائی، اے ساݙی ذمہ داری ہے، ذاکر کوئی ہور رل امسی، اے پیر ہی بانی، میں ہی بانی۔ ہاں سائیں، سید سردار ہے ساݙا، اور یقین ہے محکم نال بانی ہے۔ اساں جیڑھے آئے، اساں تاں تہاݙے ہر ݙکھ سکھ جو کھلے آئے۔ تاں تاں تساں داد نہیں ݙیندے۔ ہاں سئیں، اساں نیاز منگدے ہوسے، بھئی اتنی نیاز ہی نہیں تے اے ساݙا ٹائم ہی نہیں۔ تے تساں لوݨی تاں رجوائے توں ونڄو ہا۔ توجہ ہے؟ حالات بدل ڳئن، حالات۔ ذکر سݨی رکھ، ذکر دی عزت رکھ، ذاکر دا محتاج نہ بݨ۔ جݙاں ذاکر دا محتاج بݨسیں اجر نہیں، ذکر سݨ کے خلوص نال ڳیوں تاں جھولی خالی کوئی نہیں ہوئی۔ بہت بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ آ ہݨ قاضی صاحب ہی آ ڳئے۔ ہݨ ویکھو میرا پڑھݨ دا بخت وے، میں نہ اٹھیندم تاں اے تاں بائی پاس ہی نہ ہن ٹپدے پئے۔ ہݨ میں اٹھیاں تاں ڳئے نا، ہک صلوات پڑھو سارے اچی آواز نال۔ بابا میں مکا ݙینا دعا لین واسطے۔ آؤ سئیں قاضی صاحب۔ تساں آوݨا ہئی 12 وڄے۔ جیڑھی لٹ پائی نے، اے دا اساں بدلہ لیساں تہاݙے کول۔ بسم اللہ، آؤ۔ سائیں پیر نوں لازماً 500 ݙتی ونڄے آئے۔ اڄ جشن توں بعد۔ توجہ بھائی۔ زند او مولا غازی میں شروع کوئی نہیں کیتا۔ مولا غازی شروع، اڳے بھائی سجاد پئے آہدن بھئی شام تے پڑھسن، چاچے آکھیا شام تے پڑھسن۔ اے اس توں وݙی قسم کائی نہیں۔ بار بار میں قسماں چاواں نہ، بݨدی نہیں۔ صرف مولا غازی دا میں موضوع شروع کراں، مغرب تک توں ٻیٹھا رہویں، ذاکراں دی ذمہ داری توں چا لا۔ اگر مولا غازی دے موضوع توں ہٹ ڳیا، تیرا میں قیامت دے ݙینہہ تئیں مجرم بݨساں۔ اے پکی ہوئی شے نہیں ہوندی نا۔ اے کوئی لکھی ہوئی، پکی ہوئی میری شے نہیں ہوندی۔ اللہ قبلہ عاشق حسین دی قبر روشن کرے۔ اللہ انہاں دے درجات بلند کرے۔ انہاں 12 سال مینوں مدرسے چ پڑھایا ہے تے میں محنت ہی آپ ہی اتنی کیتی ہے جو سائیاں دے بوہے توں منگݨ دا ول آ ڳیا۔ حالانکہ مصیبی ذاکر دے اڳوں بندے باہو محمد علی ٻلیندن، ایݙا سوہݨا ٻلیندے ٻیٹھن، معلوم ہوندن اے جھوک آلے ہن نہیں، نہیں۔ اے تاں کدوں ٻاہروں آئے ٻیٹھن۔ توجہ! جبریل پراں تے ٻہا کے کچہری تطہیر اچ، تطہیر دے کوٹ دے بوہے تے جبریل اپݨے پراں توں لہائے۔ نبی پاک سوال کیتا ہے، اے کیا ہے؟ کیمرہ لڳا کھڑا ہے۔ سالار ویݨا زرداری، آفاق مجالس، کیمرہ لڳا کھڑا ہے، ایݙا سوہݨا تے سیاݨا مجمع ٻیٹھا ہے۔ سارے آکھݨا بھئی ساݙا عزیز ہے، ساݙا پتر ہے، بھرا ہے، کی پیا آہدے؟ نبی نہیں ڄاݨدا؟ تے مڑ نبی کیوں آکھیا اے کیا ہے؟ میں دلیل ݙیوݨ لڳا۔ نبی ڄاݨدے ہویاں اݨ ڄاݨ ہو کے سوال کیتا ہے۔ ہک ایسا مقام ہے جتھے اللہ ہی ڄاݨدے ہویاں اݨ ڄاݨ ہو کے سوال کیتا ہے۔ ہک ایسا مقام ہے جتھے نوری ملائکہ ہی ڄاݨدے ہویاں اݨ ڄاݨ ہو کے سوال کیتا ہے۔ ترے مقام ݙس ݙینا۔ پہلا نبی ڄاݨدے ہن جو اے کش ہے، مڑ اݨ ڄاݨ ہو کے پچھیس کیا ہے۔ دریائے نیل ہئی، اڳوں جناب موسیٰ، فرعون دا لشکر، دریا جو آئے، دعا منگ کے آہدے، اللہ کے کراں؟ اتوں آواز آئی ہے، ہتھ اچ کش ہے؟ ݙتا ہی آپ اس۔ ٻولو تو سہی بھائی، ڄاݨدے ہویاں اݨ ڄاݨ ہو کے سوال۔ بھائی، اے عصا آپ نے ݙتا، موڑی ڄاݨ۔ تے ملائکہ کتھے کیتا ہے؟ جیلے نبی دی طبیعت دے وچ کمزوری ہوئی ہے تے کوٹ تطہیر اچ آئے تے چادر پائی اس۔ ہک آئے، أتأذن لي أن أدخل، اجازت ہووے تو میں آ جاواں۔ انہاں آکھیا، آ جا سبز قبا۔ مڑ آواز آئی، أتأذن لي أن أدخل، اجازت ہے میں آ جاواں؟ تے نبی ہتھ چا کے آہدن، آ جا یا شافع امتی، امت دی شفاعت کرنے والا حسین، توں ہی آ جا۔ سارے آ ڳئے نا، جیلے پنج کٹھے ہوئن تے نبی ان چادر دا دامن نپا ہے، نپ کے آہدے، اللهم إن هؤلاء أهل بيتي، اللہ بس یہی ہیں میرے اہل بیت۔ کیا بات ہے بھائی تہاݙے سݨݨ دی، مہربانی۔ بس یہی ہیں میرے اہل بیت۔ اتوں جبریل آہدا ہے، اللہ اے کون ہن؟ اللہ آہدے، جبریل، اے ہک تیرا استاد ہے، تے ہک دیاں روٹیاں عرش تے لایاں نے۔ ہک او دو ہن جنہوں آپ پراں تے چا کے کھڈینا ہے، ہک او ہے جے دروہی لے وینا ہے۔ اے کی پیا آہدیں، ڄاݨدے ہوئے اݨ ڄاݨ ہو کے؟ اس آکھیا، جی ڄاݨدے ہوئے اݨ ڄاݨ ہو کے سوال ہے انہاں واسطے۔ تے اے ہی میں ݙساں چا، جݙݨ اے وکھرے وکھرے ہوون، مینوں پتہ لڳدا ہی، اے محمد ہے، اے علی ہے، اے سیدہ ہے۔ جݙاں رل ونڄے نی، قرآن طرح مینوں پتہ ہی نہیں لڳدا انہاں چوں محمد کیڑھا ہے، علی کیڑھا ہے۔ سارے ٻولو حیدری۔ اچھا، ایتھے ہݨ ہک بڑی عمل دی بات بھی ہے، ڳل عمل دی بھی ہے۔ بھئی اے جیڑھا گوشت دا لوتھڑا آیا ہے، اینوں مولا حسین دے جسم نال مس کیتا ڳئے؟ نہیں۔ مولا حسین دے بندڑے نال مس کیتا ڳئے؟ نہیں۔ اے مولا حسین دا جیڑھا پنگوڑا ہئی نا لکڑ آلا، اوندے نال جیڑھا مس ہووݨ آلا ہئی، او کون ہئی؟ احمد پور دا بندہ ہئی؟ بھائی، نوری ملک ہئی، عرش دا وسدا ہئی، تے لکڑ دے پنگوڑے نال مس ہوئے، تے آواز آئی ہے، جا، اڄ توں بعد جو ہی آکھسیں، پر نہ کھسیسن، میں حسین ہاں۔ ہݨ فیصلہ کر، اگر حسین دے لکڑ آلے پنگوڑے توں نوری ملائک نوں شفا ملے، اصغر دے پنگوڑے توں سانوں پتر نہیں مل سڳدے؟ شاباش بھائی، کیا بات ہے تیرے سݨݨ دی۔ سارے ٻولو حیدری۔ کیا بات ہے بھائی تیرے سݨݨ دی۔ میرے اس واسطے باب الحوائج ہن۔ او بھائی جیندی جیڑھی شے دی نسبت انہاں نال ہو ڳئی ہے، او بھی عطا کرنے والی چیز بݨ ڳئی۔ مہربانی۔ اچھا، اے پر مل ڳئے۔ مڑ جبریل نوں آہدا، آ چلیے۔ جبریل آہدا، سیدہ سلام ہو ڳیا، وینے آئے۔ پہلے اسمان تے جݙݨ نپڑے، ادوں اُݙ کے انج، ادوں اُݙ کے انج، سارے دے اڳوں ہو کے آہدا، من مثلی؟ جبریل آہدا، مڑ اوہا ڳل۔ اڳے تاں پروں بال کھسی نہ نہیں ڳئے، مڑ اس اڳوں جواب ݙتا، من مثلی؟ انا عتیق الحسین۔ اڳے صرف میں دعویٰ کیتا ہئی نا، ہݨ دلیل سیدہ دا پتر بݨ ڳیا۔ جݙاں بھی کوئی تکلیف ہوسی، حسین ہی موجود ہے، اوندے پتر ہی موجود ہوسن۔ کیا بات ہے۔ اے ہنے ترے شعبان، اڳوں ہنے چار۔ ڳل مولا غازی دی تھوڑی جئی کر لویے۔ تساں تھوڑی جئی کریندے ہیں سائیں۔ جیں سر ہی نہیں ہلایا، میں کوئی سوزی پیا اٹھائیناں۔ اے ڳل ہی کرنی ہے نا۔ مولا تہانوں سلامت رکھے۔ اور مولا غازی بادشاہ دے جشن، اے نصیب آلے بندے نوں نصیب ہوندے۔ اے یاد رکھݨا۔ بڑی ڳل اڳلے ݙینہہ 2 شعبان نوں گردیزی صاحب کولوں گھلو صاحب کیتی ہے۔ اللہ ایہو جئے بندیاں دا سایہ ساݙے سراں تے قائم رکھے۔ ایہو جئے بندے محفوظ رہون شالا۔ کیوں جو ہݨ تاں ذاکری آ ڳئی ہے، کیسٹ، ویڈیو تے سلسلہ ہور ہو ڳیا ہے۔ بھئی موبائل تے سݨ لئی، پکا لئی تے سݨا لئی۔ محنت ختم ہو ڳئی، محنت والا سلسلہ ہی ختم ہو ڳیا۔ ہݨ جیڑھا استاد آکھے چا نا، بھئی میرا پتر پنج ٹائم نماز پڑھی کر جو میرے کول رہݨا ہے، او ݙوئے ݙینہہ بیگ چا کے گھر آ ویندا تے او آہدا استاد کہیں کم دا ہی نہیں۔ ہاں سائیں، استاد نوں چھوڑ آمدن، لیکن حالات بدل ڳئے، محنت بدل ڳئے۔ ہݨ اے گھلو صاحب مڑ مڑ آہدن بھئی ویڈیو ہے، تے شکر ہے ویڈیو ہے جو میرا بیان ریکارڈ پیا ہوندا تے آوݨ والی نسل تل پہنچ ویسی۔ انہاں کیݙی سوہݨی سطر آکھی ہے۔ انہاں آکھیا بھئی ݙو روضے ہن، ادوں مولا حسین دے، ادوں مولا غازی دے۔ تے ہمیشہ ہکا ذریعہ ہویا، مولا حسین دی منگݨ والے ونڄݨا ملدا رہیا۔ اے ݙوہاں دے دروازے کیوں کھلے؟ ٻولو تاں سہی تھوڑا جیہا بھائی۔ ݙوہاں دے دروازے کیوں کھلن؟ تاں اس لے کمال ہے ایہدے وچ علامہ شیخ صدوق علیہ الرحمہ نے بھی اپݨی کتاب وچ اے ڳل تحریر کیتی ہے۔ جیڑھی گھلو صاحب کیتی ہے، اے میری اکھی چوں گزری ہوئی بات ہے، میں آپ پڑھی ہے شیخ صدوق دی۔ شیخ صدوق آہدن، جݙاں زوار جاوے، او پہلے مولا غازی کول جاوے، مولا غازی کول ہو کے پھر مولا حسین کول جاوے۔ تے اڳوں بندے آکھیا، سردار وݙا او ہے، اے نوکر سݙیندا ہے، تے مڑ نوکر کول پہلے کیوں جاویے؟ فرمایا، اجازت لے کے جاؤ، ہمیشہ وݙیاں دے نوکر ہوندن۔ شاباش بھائی، شاباش بھائی، سارے ٻولے حیدری۔ بڑی مہربانی سائیں، بڑی مہربانی۔ اچھا، ہݨ میں مولا غازی دی اگر پڑھدا آمد، تے سچی ڳل ہے، 20، 25 منٹ لڳ ویسن۔ جے اگر آکھو تاں مولا غازی دا ہک معجزہ تہانوں سݨا کے، تے میں سید دے حوالے تے بھائی قاضی آصف صاحب دے حوالے، ڄاݨی پہچاݨی شخصیت شہر آل محمد۔ 22 گھگھ شور کوٹ۔ اے پنجی پل دے نال گھگھ ہن پئے، جتھوں دا پاݨی بالکل ختم ہے، ٻاہروں پاݨی آندا ہے۔ او پاݨی پیوݨ دے قابل ہی نہیں، نہاوݨ دے قابل ہی نہیں، ٻاہروں پاݨی آندا ہے۔ یار، کݙاہیں کݙاہیں تاں جھوک اعظم آلے امام حسین دے گھر آ کے شکریہ ادا کیتا کرو، اس جا واسطے جتھے توں مجلس تے جشن کروینا ہے، او غازی دی جتی دا صدقہ مہربانی کتنی ہے جو پاݨی ستھرا اللہ تینوں عطا کرے۔ اے شکریہ ادا بݨدا ہے نا، جیڑھے علاقے اچ صاف پاݨی ہے، اوہدا شکریہ ادا کر۔ اتھے ہک مائی آئی اہل سنت، 22 گھگھ اچ اہل سنت مائی آئی، مذہب اسلام نہیں رکھدی، اوہدا خاندان سارا سنی آئی۔ تے سنی دا، ہک سنی او ہوندے جیڑھے ساݙے نال ودے ہوندے، ہک سنی او ہوندے جیڑھے سانوں سڑک تے ویکھ کے برداشت نہیں کریندے۔ ہوندے نہیں سائیں؟ اے فرق ہے نا، بریلوی، دیوبندی، اہل حدیث، چکڑالوی، شیعہ، سنی، ہݨ تاں شیعہ ہی اٹھ 10 ہو ڳئے۔ ہاں، بس شکر ہے، کنہاں نوں سمجھ آ ڳئی ہے، کنہاں نہیں۔ شیعہ اٹھ 10 ہو ڳئے، او تہانوں مڑ کے ݙسیساں۔ تے اے ڳالھ سݨ لو، او جیڑھی آئی نا، اودا مذہب بڑا سخت قسم دا۔ علم نوں ویکھݨا کوڑی ونڄݨا، شبیہ نوں ویکھݨا کوڑی ونڄݨا۔ اودا پتر ڄمیا، وݙا ہو ڳیا، 13، 14 سال دا ہو ڳیا تے مریض ہویا۔ او جو مریض ہویا تے ملتان تے مڑ باقی علاقے تے پورا ملک، آخر کار انہاں زمین چا ویچی، ہک بندہ عراق رہندا ہئی۔ اوہدے نال رابطہ کیتونے، انہاں پیسے ݙتے۔ او عراق والا بلوچ ہݨ وی عراق رہندا ہے، بڑا عزادار ہے، مجالس وی ہوندیاں نے اوہدے کول۔ اوہنوں رابطہ کیتونے، اس آکھیا جی میں کم از کم ادھ کروڑ روپیہ تہانوں ݙینا تے ٻچہ ہے تہاݙا، تساں لے کے ٻاہر لڳے جاؤ۔ او امریکہ وڳ ڳئے، ٻاہر وڳ ڳئے، دوائیاں کیتیاں، کوئی فرق، ڈاکٹر جیڑھا ہی آکھے، آکھے سمجھ نہیں آندی۔ ٻچہ خشک ہوندا ونڄے بالکل، تے او آکھن سمجھ نہیں آندی، واپس آ۔ اتھے جیلے آئے نا باوی گھگ، تے اتھے مجلس ہک ہوئی ٹبے دے نال۔ ٹھیک ہے جی، مولا حسین دے ذاکراں پڑھیا، دو یا چار ذاکر ہن، انہاں پڑھیا۔ تے او جیڑھی مائی دا پتر ہئی نا، اوہنوں مجلس توں بعد ہک شیعہ مائی ویڑھے چ ونڄ ملی، بھئی پتر دا پتہ کرݨ واسطے۔ اس ڳل کیتی، اس آکھیا جی جتھوں تائیں ڳئیاں نا، ایہدی مرض دی سمجھ ہی نہیں پئی آندی۔ اس آکھیا سارے حکیم پھر لئے نی، ہک حکیم دا ناں ݙسینی آں، اگر خرچہ کریں، اتھے ونڄیں تاں مرض ݙسݨ دی لوڑ ہی کوئی نہیں، تینوں صحت نال اے پتر ٹری نہیں تاں مڑ میں کیوں آئی ہاں؟ سمجھ آ رہی ہے تہانوں؟ اس آکھیا اے امریکہ والے حکیماں توں وݙا ہے؟ اس آکھیا او کجھ شے نہیں۔ اس آکھیا اوہدا ناں ݙس۔ اس آکھیا میں ناں توں پہلے اوہدی عزت تینوں ݙسینی۔ اس آکھیا جلدی ٻول۔ اس آکھیا جیڑھے نبی دا کلمہ پڑھدی ہیں نا، اس دی دھی مصلے تے ٻہہ کے جینوں منگیا ہئی، اس دا ناں عباس۔ سمجھ آ رہی ہے تے صاحبان نوں؟ اوہدا ناں عباس ہے، رکھیا ناں ہی بی بی رکھیا ہئی۔ اس آکھیا تے او کتھے ہن؟ اس آکھیا ہے تاں ہر جا تے۔ تساں اتھے منݨا کوئی نہیں، تے بہتر ہے بھئی او عراق والے بندے نال رابطہ کرو تے تساں عراق لڳے۔ مائی دے دل وچ جو کئی چاچا ڳل ٻیٹھی نا بابا جی، ٻہہ ڳئی، بھائی بھاویں بھائی جان اہل سنت، اوہدے دل وچ ٻہہ ڳئی۔ اس آکھیا جی مائی ایݙی عقیدے نال ڳل کریندی ہووے نہیں تاں میں اݙاہیں ونڄاں۔ اس ویزا لوایا، پاسپورٹ بݨ ڳیا، سسٹم بݨ ڳیا، او ٻیٹھے تے عراق پہنچ۔ عراق ونڄ کے مائی دا ذہن چینج ہو ڳیا۔ او جو لتھی، اس آکھیا جی اگر اس این تسلی ݙتی ہئی تاں مڑ میں اینوں کیوں ݙساں جو اینوں کے ہے؟ نہ نہ، اس اپݨا دوپٹہ چا لاہیا تے چھوہر دی ٻانہہ ٻنھ کے، مولا غازی دے ذری نال ٻنھ کے آپ طواف تے وڳ ڳئی۔ اس آکھیا مڑ میں پئی آں ویندی، اس ایݙی وݙی تسلی ݙتی ہے تے میں کیوں اس ڳل تے؟ او آہدی ہے میں 2، 4 منٹاں توں بعد ذری دے ٻاہروں ساریاں جائیں پھر کے جو آواں تے ذری دا طواف کرݨ لڳیاں، ݙٹھا تے میرا پتر اڳوں اڳوں طواف پیا کرے۔ سمجھ آ رہی ہے تاں ٻولو اس ڳل تے بھائی۔ اڳوں اڳوں طواف کر رہیا ہے۔ نتیجہ سݨنا، بات میری آخری، ختم میرا بیان۔ او اڳوں اڳوں طواف کر رہیا ہے۔ آہدی ہے میں پتر دا ہتھ ونڄ نپیا۔ میں کہیا توں ٹر نہ ہو سڳدا، توں منجی توں اٹھی نہ ہو سڳدا، اے کیوں ہے؟ اس آکھیا اماں توں مینوں ٻنھ کے ٹر ڳئی تے مینوں اکھیں لڳیاں نہیں، نیندر آ ڳئی۔ پر میں انہیں ذری نال لڳاں تے سم ڳیاں تے میں ݙٹھا ہے بہت بڑا وݙا میدان، میدان دے وچ سنہری کرسی، کرسی تے او جیندی وجہ توں اللہ زمین تے آسمان بݨائے۔ سبب خلق کائنات محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک ہن جلوہ افروز۔ ایݙوں وصیاں دیاں کرسیاں، نبیاں دیاں کرسیاں، تے کل فقیر منگݨ آلے، تے کل سوالی۔ اوہدی میز تے مکمل ڈھیر لڳ ڳیا درخواستاں دے۔ او درخواست ویہدا ہے، سائن کریندا ہے، رکھدا ہے۔ جیلے میری درخواست آئی ہے نا، اس چا کے این ݙٹھی ہے، او کرسی آلے، تے کرسی آلے ویکھ کے رکھ چھوڑ۔ رکھی سنا، تے میں سوچیا صحت نہیں لبھدی۔ اماں، میں سوچیا صحت نہیں لبھدی، جو میں ݙٹھا ہی تے نال ہک جوان آئی، بازو اوہدے ہن کوئی نہ، لیکن منہ تے نقاب ہس۔ تے جیویں اس رکھی ہے نا، اس لے ݙٹھس تے ویکھیا دا نانا، میں تاں اپݨی زندگی اچ کئی آس پوری نہیں کیتی۔ جے اگر اے مریض میری ذری توں صحت مند نہیں ہووݨا، ہکا منت لاؤ، جس لے کرسی توں اٹھیویں میری ذری توں باب الحوائج مٹائی ونڄے، کیوں جو باب الحوائج رہݨے تاں میں غازی ہر کہیں نوں عطا کیتی رکھݨا ہے۔ ہتھ چا کے ہک دفعہ ٻولو حیدری۔ اللہم صل علی محمد و آل محمد۔